Evil berî em dest bi bernameyê xwe bikin, em deqek rêzgirtin ser ruhê Şehîd Hesen. أنتم بنفسكم قاومتوا، أنتم هالموجودين هنا قاومتوا داعش أكبر قوة إرهابية بالعالم، وتمكنتم من إلحاق الهزيمة بداعش، وهذا يعتبر انتصار تاريخي على مستوى العالم تم تحقيقه، وهذا كله جهود الشهداء وجهود الرفاق الجرحى، وهذا أصبح مثال لكل العالم. مهما كانت الظروف صعبة راح نظل ملتزمين بهذا العهد. أنا واثق أنه الجرحى بشكل عام، المصابين بالحرب واللي حاربوا وقاوموا وأصيبوا، هم أكثر الحريصين على نجاح الثورة الديمقراطية بسوريا، هم أكثر الناس حرصا على أنه لازم ما تضيع جهودنا وما نخسر أي شيء. لذلك مشان نقدر ننجح الضمانة الرئيسية هي الاستمرار بالنضال. ام تاب جبو خدي لوی كذا خو دركب نوی بر خدانية دركب نو لايقي وان هوالي شهيد بن يقول كيلك عم بون او شهيد كتن ام ساغمان، يعني ام صدفه ساغمان، يعني امجي مكون داي لحظات شهيد كتبانا ام لايقي وان بن خدي سوزا گو مدابوان مدابو سروكاتي ام خدي لوی دركبن. اف کنگره جی راستی جی بو me pir moralekî mezin bû, hem me heval jî dîtin tê de, hem rastî jî perspektîfê ku tê de hate dayîn jî ser wî asasî jî piştî vê kongreyê jî em gavekî nû bavêjin, gava pêşketinê bê, gava serkeftinê bê, gava rizgariya fîzîkî ya Rêber Apo bê, ji bo jî ser vê asasî jî ez serkeftinê ji hemî hevalar dixwazim.